ابا اسان جي ڌيء ساڻ اسان جو واسطو نه آهي نه انهن جي ٻچن سان اسان جو واسطو آ. منهنجا ٻچا ويچارا غريب ويچارا گڏهه گاڏا واهن روزيون بند ڪرائي ڇڏين پوليس منهنجي در تي بيٺي آ اسان کي پوليس تنگ ٿي ڪري رات جو ماڻهو اسان ڏي ٿا اچن. ها مان تنهنجي ڌيء جو نالو ڇا آهي؟ ريشما. اها توهان کي ڇا ٿي چئي؟ اها ڪجهه اسان کي ڪانه ٿي چوي. ان جا پٽن جي ڪري اسان کي ڪيس ڪيا اٿن ته معنيٰ توهان ڏي ڇوڪرو آهي، توهان اسان کي ڳولهي ڏيو. اسان غريب ٻچا ننڍڙا اسان ڪاڏي وڃون، اسان جون جوان نياڻيون ويٺيون آهن. اسان ڏي پوليس اچي اچي اسان پنهنجي نياڻيون جوان ڪاڏي ڪيون. رات جو اسان کي داٻا ڏئي ٿا وڃن، رات جو اچن اسان جي در کڙڪائن ۽ اسان جا سڀ ڳالهيون ڪن، اسان جا ڇوڪرو معنيٰ نديم جيڪو آهي سو به اسان ڏي وٺي آيو ماڻهو. امان تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو سڪينه آهي بابا ۽ منهنجي پٽ جو نالو رشيد آ. ٻئي جو راجا نالو آ. ان کي معنيٰ پوليس تنگ ٿي ڪري. ها پوليس تنگ ٿي ڪري مهرباني ڪري اسان توهان کي اهو عدل ٿا ڪيون ته اسان جو عدل توهان پهچايو ته اسان جي ڪا به اسان کي معنيٰ. ها مان. اسان اتي اپيل ٿا ڪيون وسلن تي ته معنيٰ مطلب ته اسان کي اتي پنهنجو سڀ ڳالهه اسان جي عدل ڪري مان رن ها ها چاندي. رن زال آهيان، منهنجو خدا کان سوا ڌڻي ڌوڪي ڪونهي، منهنجا اهي ٻچڙا آهن جيڪي ڪمائن ٿا ۽ کائن ٿا، ٻاهر نڪري نٿا سگهن. ٺيڪ آ.